بسم الله الرحمن الرحیم. صاد پوانی اللہ پوئیگی. والقرآن ذی الذکر گواد قرآن و نصیحت والا. بل الذین بلکی آغا کسان کفرو چی کفر کردے فی عزت و شقاق دیپ تکبر کی و شقاق او پا دشمنائی کی. کما حلقنا سمرا لاکڑو منگا من قبل مخکد دینا من قرنین د پیڑونا فنادو چغیو یستی ولا تحین مناس او نو دغا وقت خلاصی. واجبو ان جاءهم منذرن او تعجب کئی دی دا چراغ دی تا یرون کے منهم ددینا. وقال الكافرون وائی کافران هذا ساحر کذاب داد جادوگر اولوی دروغ جنا. اجعل الآلیاتا آیا گرزولی دی دیرو خدایانو لرا الہ واحدا خدایو. ان هذا لشیء عجاب یقیناً دا دیوشی ناشنا. وانطلق الملأ لال سرداران منهم ددینا انمشو او کشرانو تیوی انمشو زی واسبرو او کلک شی علی آلیاتکم پخدایانو خپلو باندی. ان هذا لشیء یراد یقیناً دا یو شید اراده شوه. ما سمعنا ندی اوریدلی منگا بهذا دا فی الملت الاخرہ پا دین رستانی کی. ان هذا الا اختلاق ندا مگر یو شید زان نجوڑ شوه.